صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك بك خير الخلق كلهم نہ کوئی آپ جیسا ہوگا نہ کوئی آپ جیسا تھا نہ کوئی آپ جیسا ہوگا نہ کوئی آپ جیسا تھا کوئی یوں سب سے پوچھے مصطفیٰ کا حسن کیسا تھا زمین و آسمان میں کوئی بھی مثال نہ ملے مولا یا صلی وسلم دائما ابعدا علی حبیبک خیر الخلق کلہم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم دلیل زندگی وہ ہے کمال بندگی وہ ہے دلیل زندگی یو ہے کمال بندگی یو ہے کوئی بھی دور ہو اس میں براج آدمی وہ ہے وہی تو دین دنیا ہے جو بات آپ نے کہی مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم کوئی بھی بات ہو ہر حکم ان کا مت بر ایسا کوئی بھی بات ہو ہر حکم ان کا معتبر ایسا کہ ان کا ہاں نہیں کہنا بھی ہے قرآن کے جیسا حدیث پاک کہلائی جو باتیں آپ نے کہی مولا یا صلی وسلم دائما ابعدا علی حبیبک خیر الخلق کلہم درود پر سلام ان پر یہی کہنا خدا کا ہے خدا کی بات ہو جو مرتبہ صلی اللہ کا ہے وہی سردار عالم ہے وہی غمخوار امت ہے وہی تو حشر کی میدان میں سب کی شفاعت ہے شفاعت کے لیے سب کی نظر ان پر لگی ہوگی مولا یا صلی وسلم دائما ابعدا علی حبیبک خیر الخلق کلہم مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم مولا یا صلی وسلم دائما ابعدا علی حبیبک خیر الخلق کلہم مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک بك خير الخلق كلهم مولا يا صلي وسلم دائما أبعدا على حبيبك خير الخلق كلهم مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك بك خير الخلق كلهم مولا يا صلي وسلم دائما أبعدا على حبيبك خير الخلق كلهم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما أبعدا على حبيبك خير الخلق كلهم
na koi aap jaisa hoga na koi aap jaisa tha na koi aap jaisa hoga na koi aap jaisa tha koi yun sabse puche mustafa ka husn kaisa tha zameen o aasman mein koi bhi misal na mile maula ya salli wa sallim daiman abadan ala habibika khairil khalqi kullihi sallallahu alayhi wa sallam sallallahu alayhi wa sallam sallallahu alayhi wa sallam daleel e zindagi wo hai kamal e bandagi wo hai daleel e zindagi yo hai kamal e bandagi yo hai koi bhi daar ho usme baraj aadmi wo hai koi to deen duniya hai jo baat aapne kahi maula ya salli wa sallim daiman abadan ala habibika khairil khalqi kullihi sallallahu alayhi wa sallam sallallahu alayhi wa sallam sallallahu alayhi wa sallam koi bhi baat ho har hukm unka muttabar aisa koi bhi baat ho har hukm unka muttabar aisa ke unka कहना भी है कुरान के जैसा हदीसे पाक कहलाई जो बातें आपने कही मौला या सल्ली व सल्लम दाइमन अबादन अला हबीबिका खैरिल खल्की कुल्लिहिम दुरूद उन पर सलाम उन पर यही कहना खुदा का है खुदा की बात हो जो मर्तबा सल्ले अला का वही सरदार आलम है वही गमखार उम्मत है वही तो हश्र की मैदान में सबकी शफात है शफात के लिए सबकी नजर उन पर लगी होगी मौला या सल्ली व सल्लम दाइमन अबादन अला हबीबिका खैरिल खल्कि कुल्लिहिम मौला या सल्ली व सल्लम दाइमन अबादन अला हबीबिका بيك خير الخلق كلهم مولا يا صلي وسلم دائما أبعدا على حبيبك خير الخلق كلهم مولا يا صلي وسلم دائما أبعدا على حبيبك بيك خير الخلق كلهم مولا يا صلي وسلم دائما أبعدا على حبيبك خير الخلق كلهم مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولا يا صلي وسلم دائما أبعدا على حبيبك خير الخلق صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك بيك خير الخلق كلهم نہ کوئی آپ جیسا ہوگا نہ کوئی آپ جیسا تھا نہ کوئی آپ جیسا ہوگا نہ کوئی آپ جیسا تھا کوئی یوں سب سے پوچھے مصطفیٰ